جماعت اسلامی راشون سینیٹر مشتاق احمد کانا بلوچ بیگوائے مردمانی کیمپ ترتاب کتا آئیے چیف جسٹس آف پاکستان آچے سی ٹی ڈی زوراکیانی نوٹس زور گئے لوٹ کتا بیگوائے مردمانی کوش مقدمہ سی ٹی ڈی علافہ دج کنک بھی کیمپا بلوچ چوکو زال بولا گوں یکجہتی درشان کتا آئیے گشتک جبری گمشدگیانی مطلبین ہشانی خلاف ہچ ثبوت نیست یہ بے گناہ اور ریاستی ناشر کاری نشانک جوڑ کنو کے قانون عدلیہ ہر نمنان بیگوائے مردمانی جون بازیاب بوگہاں بالاج بلوچ گما ہم امے بتا وعدے آئی کر رہا ہچ ثبوت در نیت کا گڑم ماورے عدالت کشک بتا سی ٹی ڈی شیعہ ہوارین آئی خلاف کوش مقدمہ درج کنک بھی بلوچستان ماورے حامد گیس دستگیری جبری گمشدگی ماورے حامد گیس کوش مرکز جوڑ کنک بتا آئیے کچھ تک دا سال ان کے ورنہ بے گواہاں عدلیہ سرکار آئین قانون انسانی حقوق کجاہاں یہ چوک کو زال بول وتی لوگا چی درد کگاں وتی دوست مردمانی بازیاب کنگ و بلوچستانہ ہمن و ایمنی واسطات کگاں سرکار سپریم کورٹ شانی لوٹا پورا بکاں بالاج بلوچ کوش ایف آئی آر سی ٹی ڈی علافہ دج بکاں سرکار ماورہ حامد گیس ماورہ قانون کوش جبری گمشدگیاں بند بکاں یہ ریاستی ناشر کاری جبری گمشدگی نفرت دشمنی و بیمنی ودی کنگائن بلوچاں وتی زمینہ ہیمنی لوٹیت ڈیتھ اسکواڈ الاس کنک بباں